نوابزادہ میر ہارون رئیسانی ءِ نماز جنازہ وانینگ بوتگ۔ آئی ءِ نماز جنازہ مستونگ ءِ دمگ کانک ءَ بوتگ۔ نماز جنازہ ءَ بلوچستان ءِ پیسریگیں سروزیر نواب اسلم رئیسانی، حاجی لشکری رئیسانی ءَ ہوار سیاسی ءُ قبائلی مردماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ وتی ذاتی نپانی ہاتر ءَ گوں فوجی سروک ءَ ہچبر گند ءُ نند نہ کتگ۔ من ءَ شگان جنگ بوتگ کہ اسٹیبلشمنٹ ءِ مردم، منی یکیں مقصد بوتگ کہ سرکار ءُ اسٹیبلشمنٹ ہوری ءَ ملک ءِ دیمروی ءِ واستہ کار بہ کناں ءُ نیزگاری ءُ بے روزگاری ءَ ہلاس بہ کناں۔ مسنگ پرسنز کمیشن ءَ وتی پیش رفت رپورٹ سپریم کورٹ ءَ جم کنائینتگ۔ سپریم کورٹ ءَ جم داتگیں رپورٹ ءَ گوشگ بوتگ کہ جولائی ءِ ماہ ءَ بیگواہیں مردمانی کچ ءَ 157 ءَ گیش بوتگ، چریشی ءَ پد بیگواہیں مردمانی کچ 9736 ءَ گیش بوتگ، 9893 ءَ سر بوتگ۔ سپریم کورٹ ءَ توشہ خانہ کیس ءَ پی ٹی I ءِ چیئرمین، اسلام آباد ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ اپیل ءِ سرا گوستگیں روچ ءَ کیس ءِ منگ نامہ شنگ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ توشہ خانہ کیس ءِ میرٹ ءِ سرا دلائل نہ داتگ۔ سپریم کورٹ ءِ گوشگ انت کہ دیم ءِ گوشدارگ ءِ سرا دگہ بینچ ءِ دیما ہچ کیس مقرر کت نہ کنیں۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ ملک ءِ زر مبادلہ ءِ ذخائر 14 ارب ڈالر نزیک ءَ سر بوتگ۔ نوکیں مالی سال ءِ اولی ماہ ءَ ٹیکس واکدارانی کار پدا ستا کرزتگ انت۔ ایف بی آر ءِ واکداراں گورا لیڈرشپ ءِ صلاحیت موجود انت۔ توشہ خانہ فوجداری کیس ءَ پی ٹی I chairman ءِ حق دفاع ہلاس کنگ ءِ پرمان اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ چیئرمین پی ٹی I ءَ ٹرائل کورٹ گوستگیں پرمان کالعدم قرار بہ داں۔ پی ٹی I ءِ چیئرمین حق دفاع ءِ دزبندی کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ الیکٹرانک میڈیا ملازمینانی پگارانی شکایت ءِ واستہ کونسل آف کمپلینٹ جوڑ کنگ بیت۔ براڈ کاسٹرز ءِ یک ءُ پی if you جے ءِ یک نمائندہ کونسل ءِ بہر جوڑ بیت۔ ملازمانی پگار ءَ پہ وہد ءَ نہ دیگ ءِ سرا کونسل اشتہارانی بندش ءَ گیشی۔ بنجاہی سرکار ءَ دو روچانی نیام ءَ 53 قانون منظور کنائینتگ۔ گیشتریں بل انچیں بل انت کہ باسکاں اے بلانی بابت ءَ ہچ وڑیں سرپدی نیست۔ پارلیمنٹ ءِ باسکانی گوشگ انت کہ آہاں بلانی کاپی ہم دیگ بوہگ ءَ نہ انت، نہ کہ بل سیالداریں کمیٹی ءَ دیم دیگ بوہگ ءَ انت۔ پیسریگیں شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار ءَ دو روچانی نیام ءَ 53 بل منظور کتگ۔ اگاں صدر ءَ اے بلانی منظوری مہ داں، درستیں بل ابید قانون ءِ جوڑ بوہگ ءَ ہلاس باں۔ امیت انت کہ صدر مملکت ءَ گوں اشتاپی ءَ کار نہ گیپت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ دگراں دز گوشوک مروچی ارباں کلدار ءِ ٹیکی دز کنگ ءِ سرا دلائل دیگ ءَ انت۔ پی ٹی I ءِ چیئرمین ءَ پیسرا گوشتگ کہ من توشہ خانہ ءِ ٹیکی بہا نہ کتگ انت، نوں گوشگ ءَ انت ٹیکی ملٹری سیکرٹری ءَ بہا کتگ انت۔ چین ءِ صدر شی جن پنگ ءَ گوشتگ کہ میان استمانی سیاست ءِ بدلی ءَ ابید چین پاکستان ءَ گوں ہمکوپگ بیت۔ سی پیک منصوبہ پاکستان ءِ معاشی چاگردی دیمروئی ءَ بحال کنگ ءَ ارزشت داریں کردے ادا کنگ ءَ انت۔ سی پیک منصوبہ دوئیں ملکانی واستہ باز ارزشت دار انت۔ نصیر آباد ءَ ہور ءَ چار روچ گوستگ، بلے انگت ءَ آپ دگانی سرا تالان ءَ۔ ضلعی انتظامیہ ءِ نکاسی آپ ءِ دعوی گوات ءَ برتگ انت۔ ڈیرہ مراد جمالی ءِ مزن دگ ءِ سرا ہور ءِ آپ ءَ مسافرانی جنجالاں دو سری بوتگ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ آپ ءِ کشگ ءِ واستہ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ اوستہ محمد ءَ ہور ءُ ہار ءِ سبب ءَ ایمرجنسی نہ بوہگ ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءُ چیف سیکرٹری بلوچستان ءِ نیمگ ءَ ہمک ضلع ءَ ایمرجنسی سینٹر جوڑ کنگ بوتگ، بلے اوستہ محمد ءَ ایمرجنسی سینٹر ءِ نام ءُ نشان نیست۔ پی ڈی ایم اے ءِ رپورٹ ءِ ردا بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ جتائیں ویل ءَ 16 مردم بیران بوتگ، کساس 14 مردم ٹپی بوتگ۔ جتائیں ضلع ءَ 432 لوگ سرجم ءَ تباہ بوتگ۔ 334 لوگاں کمو تاوان رستگ۔ بشی ہورانی الرٹ ءِ شنگ بوہگ ءَ پیسر بلوچستان ءِ سروزیر ءَ دعوی کتگ کہ ما ہمک وڑیں گر ءُ دار ءِ واستہ تیار آں، بلے آئی ءِ دعوی دروگ بوتگ اَنت۔ اوستہ محمد تحصیل گنداخہ ءَ ہور ءِ سبب ءَ گرڈ اسٹیشن ءِ درستیں فیڈرز گوستگیں ہپت روچ ءَ بند اَنت۔ لین نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ترندیں گرم ءُ جنجالانی آماچ اَنت۔ شہداد کوٹ ءَ مین ٹرانسمیشن لائن ءِ چار پول کپگ ءِ سبب ءَ لائن ءِ سپلائی معطل اِنت۔ ٹھٹہ ءَ تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد ٹیکسی ڈرائیورانی بیپار ہم اثرمند اَنت۔ اے ماہ ءَ پیٹرول ءُ ڈیزل نہاد ءَ گیشی کنگ بوتگ، چریشی ءِ سبب ءَ بازیں پڑاں مہلوک اثرمند اِنت۔ ہمے وڑا ٹیکسی ڈرائیور ءُ ٹرانسپورٹرانی کار ءِ سرا ہم اثر کپتگ۔ شہداد کوٹ ءِ جتائیں دمگاں صفائی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک تکانسر اَنت۔ شہر ءِ جتائیں دمگاں صفائی ءِ جوانیں نظام نہ بوہگ ءِ سبب ءَ دمگ ءِ جہمند کوٹو موٹو چوک ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ ننداک جتگ۔ زہرشانی ءِ سبب ءَ ٹریفک معطل بوتگ۔ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءِ گیشی ءَ پد سریہ ءِ نہاد ءَ گیشی، پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گران بوہگ ءِ سبب ءَ اسٹیل ءِ نہاد گیش بوتگ اَنت۔ صدر آئرن اسٹیل مرچنٹ ءِ گوشگ اِنت کہ میان استمانی نہادی ءَ آسن ءِ نہاداں گران بوہگ ءَ پد ایشی ءِ اثر ہندی نہادی ءِ سرا ہم کپتگ اَنت۔